صحیح۔ تے مار مار کے لاہور جو ٹماٹر۔ اچھا۔ جی، اوندا تسلی ہے میں کٹیا۔ ہاں۔ اچھا۔ فون وڳ ڳیا۔ اچھا۔ پتہ نہیں کیویں اس کروایا۔ ہاں۔ چاچا میرا ایس ڈی او ہے۔ اچھا۔ میرے صاحب دا سارا۔ صحیح ہے۔ اس ٹائم نا، ہݨ جیلے پتہ لڳا، او بندہ بڑا تیز ہے۔ اچھا۔ اللہ حیاتی کرے، بہت چنڳا بندہ۔ بالکل۔ اچھا، اس اتھوں مجھ ویچی اس دور وچ، چھوڑ چھڑا ہونا۔ ہاں۔ او دا بھرا، او کلاس فیلو بیٹھا ہے لاہور، وکیل ہائی کورٹ وچ۔ اچھا۔ اس بھائی کیس the پیا چنڳا رکھ کے۔ ہاں۔ آندے ہیں بھائی۔ صحیح ہے۔ تھانے چ۔ چاچا میرا اتھوں کار چھک لیا، ایم پی اے بݨ کے، دو چار بندے ہتھیار نال لے کے۔ اچھا، تیرا چاچا ایم پی اے ودا رہ ڳئے؟ ایم پی اے نہیں، ایس ڈی او ہے۔ اچھا۔ سب ڈویژنل آفیسر رہ ڳیا۔ اے مجاہد صاحب دا سوہرا ہے۔ اچھا، میں آکھیا ایم پی اے ہے تہاݙے وچ۔ ایم پی اے نہیں۔ اچھا۔ ایم پی اے اتھوں گھروں بݨ کے آیا بھائی، خان صاحب آ ڳئے، سلام ہے، ایم پی اے۔ اچھا۔ لاہور والے نوں ڈراوݨا جے آئی، ہاں۔ اور نہ چھڑاوݨا۔ ہاں۔ اس کیس شیس کیتا تے بڑی مشکل نال او چھڑا لیا ہے اسے۔ اچھا۔ لیکن ہک واری حال تاں ہوئی ڳیا ہے، مل والے وی۔ اغوا تاں کر آئے بندہ۔ ہاں۔ لیکن غلطی بندہ کریندا ہے تاں کوئی سوچ سمجھ کے کریندا ہے۔ پردیس دی غلطی نا معافی دے قابل نہیں ہوندی۔ کوئی۔ تیکوں ہک ڳالھ ݙساں اپݨے علاقے دی، ایہو ہے ہݨ سال تھیندا پئے۔ ساݙے تونسہ، ساݙے علاقے روڈو دا بندہ ہے۔ سمارٹ سٹی اچ کم کریندا ہئی، ایویں شام the time ہئی۔ او آکھے میں گھر وینداں۔ میں انہیں کوں آکھے یار توں کلہا ویندا پئیں، نہ ونڄ۔ آکھے ویندا پیاں۔ اچھا، تنخواہ تے ملی پیا اونکوں۔ چیک کیتے ودا۔ ایہو تے کیڑے سدھے ٻاہروں ڳئے نیازی اݙے تے۔ اڳے اللہ ڄاݨدے۔ تیں بدتمیزی کیتے کہیں دے نال، جیویں کیتئی، بندہ کلہا ہئی۔ چیک کیتے، یار، انسان ہے، اساں آندے پئے، توں کلہا آندے پئے، اساں ٻہوں سفراں کیتی کھڑے ہیں یار، ایویں ساݙے نال تاں کݙاہیں کائنی تھیا۔ لڑے تاں لڑ پئے، پہلے بندہ بچا ہے۔ پیار نال کہیں دے نال ڳالھ نہ کرنا، ایہو کر بس۔ توں ڳالھ کہانی ونڄݨ ݙے ہک دفعہ۔ اچھا۔ او چیک کیتے سئیں، اݙے آئے، نیازی اݙے تے ٹکٹ کٹی ہے اݙو۔ لاہور۔ لاہور۔ اچھا، اے گودا اتھاں او چڑھ کے تونسے دا ڈرگ گݙی کیتے نا، آندن تونسے دے۔ اݙے چڑھیا ہے، چڑھیا ہے، تو او آکھے پل قمبر میں جلے پہنچیا نا تونسہ۔ اݙے میں جیب وچ ہتھ مارے، نہ میݙے کولوں موبائل ہئی۔ تو موبائل ہک ہئی، او بندہ آکھے میکوں ݙکھا۔ میں اونکوں ݙکھاوݨ واسطے ݙتے، او آکھے اے موبائل میݙا ہے۔ ایں ڳالھوں او موبائل تے میݙا کھس گھدے تے پیسے وی کھس گھدے۔ اچھا، اے تھیندا تھی۔ ہاں، تاں ڳالھ سݨ۔ او کلہا ہئی بندہ۔ اڳلا کھووݨ والا وی۔ او تاں پتہ کوئی نہیں، اوندے منہ تے اساں ایویں سݨیا ہے کہانی۔ او اچھا، پل قمبر تے اڳے آئے ہیں، او ہک جیڑھا بندہ ہئی نا، اوندے اتے اینکوں آہدا رہ ڳیا، یار توں، میں تیݙا چور بندہ کائے نمی، جیڑھا شے تیݙا چاتے ٻیا بندہ ہے، توں میݙا ناں نہ گھن، مہربانی کر۔ او آکھے، توں ہی بس۔ اچھا، او آکھے، تونسے شریف تے لہہ تے سئیں پچھے، اگر میں تیݙا سامان چاتی کھڑاں تاں۔ او چیک کیتے، او ڈی پی او ڈیرہ غازی خان دا جیڑھا ہئی نا، ڈی پی او ہئی، ڈی سی دا، اوندا مین بندہ ہئی۔ ایہو ہݨ دی ڳالھ ہے۔ او چیک کیتے۔ او کیس وغیرہ۔ وے کیس نا، اوں ٹائم فون کر ݙتے، اوں پولیس والے۔ بدمعاش ہن۔ ہاں۔ اڄ کل بدمعاش۔ نہ، نہیں، او ہک چنڳا رول کیتے نا۔ او ڳالھ تاں سݨ توں۔ اچھا۔ او چیک کیتے، او اوں بندے کوں ڈھکا ݙتے۔ جیندے کول موبائل کھسیا۔ موبائل او آکھے میں کہیں نہیں کھسیا۔ او ایویں آکھے اے بھل ڳیا اے، میں اوہو سیٹ تے ٻیٹھا رہ ڳیا، او پتہ نہیں کتھاں لے ڳئے بندہ۔ تو میں تو ولا آن کے ڈی جی خان مطلب اے، ایݙا ہو لیا، ایݙا ہو ٻیٹھا۔ میکوں تو کیڑھی شے دا پتہ ہے، تو میں تو سیٹ تے ٻیٹھا ویں۔ Nice my friend. اچھا، او چیک کیتے، ودا ٻیٹھا رہ ڳئے۔ ٻیٹھا کہ جو ویلے رہ ڳئے نا، تونسے پولیس والے چا کے اونکوں تھاݨے تے گھن ڳئے۔ جیلے تھاݨے تے گھن ڳئے نا اونکوں، پچھوں گھروں اونکوں فون کیتے نا، بھائی ہاں، ہݨ آؤ، تیݙا بندہ جیل اچ ہے، تھاݨے دے وچ۔ ساݙے پاسے ناظم ہئی، چیک کیتے، نورنگ خان ہے، او پچھے اوندے کولوں فون ڳئے، بھائی ہاں، ساݙا بندہ فلاں تھاݨے اچ ہے، تونسے شریف اچ۔ نہیں، اے جیندے کولوں کھسیا تے جیڑھا سمارٹ سٹی والا بندہ ہے، او ڈھکی ڳیا۔ ہاں، ڈھکی جو، او وی ساݙے علاقے دا بندہ ہئی، لیبر کم کریندا ہئی۔ اچھا، اونکوں جیڑھلے ڈھکیا ڳیا نا، پچھے فون کیتے وارثیں کوں، رات 3، 4 وڄے اونکوں ڈھکا ݙتے۔ او پچھوں فون کر ݙتے نا، پولیس الرٹ تھی ڳئے۔ پچھے او ڈھکا ݙتے تونسے تھاݨے اچ۔ پچھے فجر تھئے، پچھے اونکوں آکھین جیڑھا رات والا بندہ ہے نا، ڈی پی او دا خاص بندہ ہے۔ او ڈی پی او the driver ہے، میکوں دی ایویں او آکھیا ہے، اللہ نہ بھولے۔ اچھا۔ پچھے ودا میں تیکوں ݙساں، او آکھے ڈی پی او اوں فجر، او آکھے پہلے بندہ تیکوں میں نمی ݙیندا ملݨ۔ ڈی پی او آکھے؟ ڈی پی او دا جیڑھا ڈرائیور ہے۔ ہاں۔ او آکھے پہلے جیڑھے ایندے ولی وارث ہن نا، پہلے میݙے نال ملن۔ او چیک کیتے ہن، اوندے نال ملݨ ناظم وی ڳیا، اوندا ہک بھرا وی ہئی، او وی ڳیا ہئی۔ او آکھے، بھائی، اساں ایجھا بندے نسے، نہ اساں ایجھے کم کیتے۔ میں اینکوں آہدا رہ ڳیا، بھائی، میں تیݙا نہ فون کھسے، نہ تیݙے کولوں میں پیسے کھسن۔ او آہدا ہئی، توں کھسن۔ میں آکھیا، یار، میں سیفٹی واسطے ہک اپݨا ایہو کیتے۔ سمجھ آئے؟ میݙے اتے الزام لائی کھڑا، میں تینکوں سیفٹی واسطے جیل اچ ݙے ݙتے۔ اگر انہیں دا اے آہدے حالی تک اگر میں جھلی کھڑاں، پچھے میں کیس رکھیندا پیا۔ میں ہک شے کہیں نہیں کھسی پیا، میݙے اتے کیوں الزام لائی کھڑے؟ پچھے کو دا او کو اللہ باللہ کیتے نے، اللہ اوں کوں آکھے، بس توں چھوڑ، بھا لڳے، موبائل جیڑھا شے ہے او چا ڳئے۔ بس اڄ کل دی حال تے اے ہن شے، تیݙے سامݨے دی ڳالھ ہے۔ لیکن ڈرنا نہیں چاہیے۔ یار، او بندہ آکھے میں کہیں نہیں۔ معصوم ہے، ہاں۔ ہاں۔ ایتھے پردیس وچ ہے۔ بالکل۔ جے آئی کھڑی ہے۔ ہاں۔ ٹلدی نہیں۔ اگر تیرا وس چلدا پیا ہے اڳلے نوں ڈراوݨ دا، تے درود شریف تے آیت الکرسی پڑھ چھوڑ۔ ڈکیٹ یا نہ ہووے، میری شرط ہی اگر ہے۔ بالکل۔ کیا آہدا پیاں؟ جیݙا ظالم ڈکیٹ، قرآن توں وݙی کجھ شے نہیں۔ بالکل۔ میں اے ازمایا ہی، ٻہوں سارے ازمایا، میں کراچی سریے مارے ہن بندے نوں۔ اور اوہدے وچ وی اللہ پاک دی حکمت تیں ݙسیندا پیاں بھئی او بچ ڳیا شکر ہے۔ نہیں تے جیویں میں ہݨ سریے ٹھوکے ہن نا، اتھائیں بندہ موقع تے مر وینا۔ موقع دے اتے مر وینا۔ لڳیا کائنی اونکوں؟ شکر، او بس رب پاک، میری امی دی دعا ہوتی۔ ہاں۔ میرا کوئی چنگیا نہیں۔ ہاں۔ این مارے نہیں۔ سدھے لڳدے تے اتھائیں مار وینا۔ بندہ اتھائیں ہلݨا ہی کوئی نہ۔ اچھا۔ این سریے نہ مارے۔ کیڑا؟ او کیتا چاہے؟ ہیں؟ کیتا چاہے؟ او بھائی سندھی پاگل۔ اچھا۔ او ہویا ننگا۔ اچھا۔ میں کم کریندا ودا، میں پتہ تے ہی میرے، ادو میرے آکڑ ہی ٻہوں آئے۔ ہاں۔ اے ہݨ میں مٹھیا ودا، ادو جوانی آئی، دو چار، چار، پنج چھوہر میں نہ نظر دے۔ اچھا، توں بدمعاش ہے۔ میں پتہ نہیں، تیرا نہیں پتہ۔ اچھا۔ بہرحال اس بندے نوں رب رکھیا۔ صحیح۔ سݨے نعمت اللہ۔ ہاں۔ کراچی دی ڳالھ ہے۔ کراچی چوں حالانکہ بندہ مار کے آوݨا، واپس آوݨا سوکھا ہے؟ نہ، صحیح ہے۔ او چاہے سندھی تک اگر بندہ مر ونڄے۔ سندھی آندا ٻاہر، میں کلا سرویئر ہاں۔ اچھا۔ میں شامی جیلے آیا نا، رہائش تے جیویں اتھے آنے ہیں۔ ہاں۔ سندھی آہدن جنے بندہ توں اڄ جیویں توں ماریا ہے۔ ہاں۔ تے توں تینوں اساں ونڄݨ دے وی آ۔ میں آکھیا، کیا کرے آ؟ کیا کرو آ؟ میں مار گھتو آ۔ ہاں۔ میں بلوچ دا ہم، کمیاں دا ٻال، میں کوئی نہ موں۔ ہک ادھ دا ڈاگ تے ہک وڄا۔ ہاں۔ میں دے وی۔ ہاں۔ لیکن احمق کون آئی میرا۔ ہاں، تے ڳالھ صحیح۔ سمجھ آئی؟ بندے ہتھ چاوݨا سوکھا ہوندا ہے۔ بالکل۔ پچھے دے نتائج بھوڳݨے اوکھے۔ بالکل۔ سمجھ آئی؟ بالکل۔ ایم زار، love you my friend. کہاں سے ہو؟ اے تے ڳالھ ہے صاحب جی۔ پردیس تھوڑا طریقے نال۔ پردیس، پردیس ہے ماما، اے گھر سو۔ تاں نہیں یا علاقہ تاں نہیں جتھے سارے آ ویسن۔ ہیں؟ ہاں۔ اس چیز نوں بندہ نوٹ رکھے، لیکن زیادہ ڈرنا ہی نہیں چاہیدا۔ سمجھ آئی ہے نا؟ ہاں۔ ٹھیک ہے یار، سونے آں، 11 وڄ ڳئے ٹائم نال۔ حالی 10:30 تھیندے پئے۔ توں لڳا رہو، میں سم جانا۔ میری توبہ، ٹھیک ہے۔ Onto the feet, no, I am feeting. سر، میرا موبائل لا سٹیں۔